اے بچے کافی تعداد اکٹھے آنے جی، اساں نی ویڈیو بناؤ ڈرون نال، تے انہاں نال کوئی نہیں خوش کرنے واسطے انہاں نال ایک ڈرون کلپ بنانے آں۔ قسمتوں کا لکھا موڑ دوں۔ مینوں لہنگا، مینوں لہنگا لے دے مہنگا۔ چاہ وغیرہ پینے آں، سردی نا موسم سی تے اتھے تقریباً محفل لگی۔ السلام علیکم۔ السلام علیکم ویورز، امید کرنے سارے دوست، بھیناں، بھرا، بزرگ ٹھیک ہوسو تے خوش باش ہوسو۔ اللہ نے فضل و کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ اج تساں بھیناں بھراواں نی خدمت وچ ایک نئی ویڈیو نال حاضر آں۔ تے اج نا ولاگ ایک شادی پر وی جانا ہے، برات نی کوریج کرنے واسطے۔ تے ویسے وی اج سوچیا کہ اج تھوڑی ڈفرنٹ جی ویڈیو بناں۔ اج نی ڈیلی روٹین وچ شام تک اساں کیا کچھ کرنے آلے آں، او تساں نال شیئر کرساں۔ تے باقی تساں دساں کہ دو دن توں تے جھڑ وغیرہ پیا رہیا ہے، کوئی بارش نا موڈ بنتے سی، آندھی طوفان، ٹھنڈیاں ہواواں چلنیاں رہیاں، لیکن بارش وغیرہ نہیں ہوئی۔ تے بارش ہو جانی تے تھوڑا جہا یعنی فصلاں کی وی فائدہ ہو جانا سی، تے اساں کی جیہڑے خشک سردی ہے، او وی ختم ہو جائے۔ تے باقی ہے کہ بارش نی بہت ضرورت ہے، تے سارے بھیناں بھرا دعا کرو بارش ہو جائے، کیونکہ جیہڑا نا کنک نی جیہڑی گندم نی فصل ہے نا، او وی جیہڑا نا ہن نسر آئی ہے، تے اس واسطے پانیاں نی ضرورت ہے۔ تے باقی ہے کہ تساں دساں اس ٹائم میں اپنے گھر نے چھت پہ موجود ہاں، تے بس شادی دی طرف جا رہیا ساں، تے میں چلو ویڈیو انٹرو لے لینے آں، کیونکہ کل وی ویڈیو وغیرہ نہیں لان ہوئی، تے اگے دو تین دن میں انہاں چھٹیاں ہو جانا ویڈیو نیاں۔ تے باقی اس ٹائم تساں دسنا کہ ماشاءاللہ موسم کل ہوا وغیرہ چلنی رہی ہے، تے جھڑ اج کوئی نہیں بالکل ہی۔ کوئی شادر نادر کسے کسے جگہ ہے وے، اے چیک کرنے سو۔ باقی زیادہ جیہڑا نا آسمان نیلا، بالکل صاف موسم ہے۔ تے اے کچھ ویو ہے، چیک کرنے سو کہ جیہڑی گندم نی فصل ہے نا، نسر آئی ہے، مطلب ہن پانیاں نی ضرورت ہے، ایک آدھ بارش ہو جائے تے اور زبردست ہو جاسی۔ سورج تکنے سو کہ چمک دمک رہیا ہے۔ تے باقی بارش ہو جاسی تے پہاڑاں پر وی جیہڑا نا صحیح رونق لگے گی، خوبصورت ویو نظر آوے گا۔ تے باقی ہن اساں جیہڑا نا اپنا جیہڑا نا سفر سٹارٹ کرنے آں شادی آلے گھر آلی سائیڈ۔ تے اگے چلنے آں، جیہڑیاں مزید گپاں شپاں ہوسن، او تساں نال شیئر کرساں۔ چلنے آں، گیٹ کھولنے آں، ابراہیم بھائی موٹر سائیکل نکال اپنے۔ اے چھوٹا بیگ جو لیا ڈرون والا۔ چیک کرنے سو اساں نے گھر نے باہر اساں نی گندم نی فصل۔ اساں نی سب تو پہلے ریڑھی سی، اس واسطے جیہڑا نا زیادہ نسری یا خوبصورت نظر آنی پئی ہے۔ باقی اس پر ابراہیم بھائی وی آ گئے، موٹر سائیکل لے گئے۔ چلو۔ باقی ہن چلنے آں۔ ہاں جی ویورز، فائنلی اساں جیہڑا پڑاٹی گاؤں ہے، چوکی تے پنڈی نے درمیان وچ، اتھا آ گئے آں۔ اتھا اساں شادی پر برات نی ڈرون کوریج کرساں۔ باقی ماشاءاللہ تکنے سو کتنا خوبصورت ایریا ہے۔ چلنے آں شادی دے گھر تے باقی اگے چلنے آں، کوئی شاٹ وغیرہ بنا کے مزید جیہڑیاں گپاں شپاں ہونیاں تساں نال شیئر کرنے آں۔ فائنلی جی اساں آ گئے آں شادی دے گھر، بائیک اس سائیڈ پہ کھڑا کیتا ہے۔ اے سامنے اوپر شادی آلے گھر ہے، چلنے آں اوپر تے باقی چل کے پہلے ڈرون شاٹ بنانے آں چھتا پر۔ ہاں جی ویورز، فائنلی اساں اس ٹائم دولہے آلے گھر آ گئے آں تے چھتا پر آئے آں، کچھ گراں نے ڈرون شاٹ وغیرہ بناساں۔ تے تساں دساں کہ اے چوکی تے پنڈی نے درمیان وچ پڑاٹی گاؤں، ٹھیک ہے، اس نے گاؤں نے جیہڑا تھوڑے ڈرون شاٹ وغیرہ بنانے آں، او تساں شیئر کرنے آں۔ جتنے وی بھیناں بھرا پڑاٹی گراں نے تکنے پے، او اساں کی کمنٹ کر کے ضرور دسی۔ تے جیہڑے بھیناں بھرا پڑاٹی گراں نے بندیاں نے کوئی نمبر شمبر ہے، انہاں کی اے ویڈیو لازمی شیئر کرے۔ تے باقی اساں ابراہیم بھائی سائیڈ پر اے تکنے سو ڈرون ریڈی کرنے پے۔ ہاں جی ابراہیم بھائی۔ ہاں جی۔ اج وی جمعہ ہے۔ جناب۔ پچھلے دو ترے ایونٹ جیہڑے نے جمعیاں چ گزرے نے۔ جمعے گزر گئے۔ جدوں جمعہ ہونا اساں نیت کرنے جی جمعہ پڑھساں، لیکن جمعہ اساں کولوں مس ہو جانا۔ مس ہو جانا کیونکہ کول کال مسجد وی کوئی نہیں ہونی۔ ہاں، بالکل۔ تے نال اے ہے کہ برات وی دور جانی ہونی ہے تے افراتفری پائی ہونی ہے۔ بالکل، تے بالکل جی، پچھلے جمعے اساں ویڈیو بنائی سی کہ نیکسٹ جیہڑا جمعہ آسی بھاویں ایونٹ ہویا، جمعہ نہیں چھوڑنا، جمعہ پڑھساں۔ ایونٹ چھوڑ دیاں گے لیکن جمعہ نہ چھوڑنا۔ جمعہ نہ چھوڑنا۔ تے بالکل ہن جی، نال مسجد ہے، جامع مسجد اے ہے، تکنے سو۔ اس گراں نی۔ تے جمعے تو بعد ہی برات نکلسی، لیکن اے کہ جمعہ پڑھساں اساں۔ جمعہ پڑھساں۔ نہیں، اے کہ بھاویں پہلے بھی نکلے نا، اساں بھائی پہلے جمعہ پڑھساں، اساں جمعہ پڑھاں گے تے پھر کیونکہ اساں نے پہلے ہی اگے دو جمعے چھٹ گئے، تے اج تریا جمعہ نہیں چھوڑنا، جو مرضی ہو جائے۔ اے مسجد ہے، جامع مسجد، اتھے جمعہ ہوسی، جمعہ پڑھساں تے پھر نال سین دسنے آں۔ جمعہ پڑھ کے تے پھر اساں برات نال چلاں گے، کیونکہ تساں اے دساں کہ اے نزدیک ہے بالکل برات، تے اس واسطے برات جیڑا جمعے تو بعد نکلسی تے پھر جمعہ اساں لازمی پڑھاں گے اتھے۔ تے اے تساں دساں کہ پچھلے جتنے بھی ایونٹ گزرے نا، انہاں وچ جمعہ جیڑا بھی آنا سی، اس نے اساں جمعے نی نماز پڑھن ہونی نہیں سی، کیونکہ تساں پتہ شادی آلے گھر گئے، افراتفری بائی ہونی ہے، فلماں آلے ادھر آؤ، ادھر ویڈیو بناؤ، ایاں کرو، اس طرح کرو، بہت مشکل بن جانی ہے۔ تے اساں پچھلے جمعے، جیڑا پچھلا جمعہ گزریا، اس وچ ابراہیم بھائی بیٹھے سن میرپور، اساں ایونٹ سی، اساں اتھے تہیا کیتا سی کہ کچھ بھی ہویا اساں جمعہ نہ چھوڑنے۔ تے اساں ہن اتھے جیلے اساں ایونٹ دتا نے جمعے نا، تے اساں پہلے پچھیا سی کہ برات کتھے جانی ہے، دور جانی ہے، کیا سسٹم ہے؟ تے انہاں آکھیا برات گراں نے وچ ہی ہے۔ پھر اساں کہیا کچھ بھی ہے، موٹر سائیکل ہے پر اساں جا کے اگے پچھے جمعہ پڑھ آساں۔ تے اے تاں اساں فائدہ ہو گیا کہ اتھے اساں کی مسجد جامع لب گئی ہے نال ہی۔ ہاں، دولہے آلے گھر ہے، نال بن مسجد ہے۔ باقی ہن ڈرون شاٹ بنانے آں، ڈرون شاٹ تساں دسنے آں اس پراٹی گراں نے خوبصورت جے ڈرون شاٹ تکو۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں نیاں پئے دسیے۔ او نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں نیاں پئے دسیے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کشمیر دے سوہنے رستے۔ وے اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ او اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ اکھیاں چوں مایا بہہ کے اتھرو ڈولاں، کدے نال میں ہن دکھڑے پھولاں۔ او گجر خان توں چاہ پیتی، مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ او مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کھلے بٹن قمیضاں دے۔ حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ او حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ ہاں جی ویورز، کچھ تساں ڈرون شاٹ تکے اس گراں نے۔ تے باقی ہے کہ برات جیڑی ہے بالکل نزدیک جانی ہے۔ ڈرون شاٹ وچ تساں تکیا ہوسی جیڑا دلہن آلا گھر ہے، شمیانے والا ٹینٹ وغیرہ لگے اتھے۔ بالکل نزدیک ہی ہے برات، تے برات اج پیدل ہی ہے، گڈیاں آلا کوئی سین نہیں، کوئی گڈیاں نے شاٹ وغیرہ نہیں، صرف پیدل برات جاسی تے شاٹ وغیرہ اساں بنانے نے۔ تے اساں تاں اج اپنی روٹین وچ بس ولاگ بنا رہے ہاں۔ تے باقی ہن نیکسٹ اگے جمعے نی تیاری کرنے آں، جمعہ وغیرہ پڑھساں تے باقی نال تساں گپاں شپاں۔ فائنلی جی جمعے نا ٹائم ہو گیا، چلنے آں مسجد جمعہ پڑھنے آں۔ تے جمعے نماز تو بعد برات نکلسی تے پھر باقی نیکسٹ سین دسنے آں۔ ہم اپنی زندگیوں کو گزار رہے ہیں۔ دعا ہے کہ اللہ پاک ہمیں حضور صلی اللہ علیہ وسلم ہاں جی ویورز، فائنلی جمعہ وغیرہ پڑھیا تے ہن برات وغیرہ ریڈی ہو گئی ہے۔ تے ہن نکلنے آں برات نال۔ اس پر گھوڑیاں وغیرہ بھی آئیاں ماہے دولہے کی بہالنے واسطے۔ چاچا کیا حال ہے، ٹھیک ہو؟ یہ گھوڑیاں دولہا بہالنے واسطے آندیاں نے؟ اچھا، باقی یہ تکنے سو، ایک اس پر ہے، ایک اس پر ہے۔ بزرگو کیا حال ہے؟ صحیح ہے، ٹھیک ہے۔ کیڑی جگہ تو آئے ہو؟ اچھا اچھا، دولہا بہالسو؟ مڑا اج بہالو گے اوپر؟ سپیشل بلائے نے؟ ایسا کرنے سو، بڑا سوہنا سیٹ اپ لائے۔ سارا کم ہی ہے۔ اچھا، ایسا کرنے سو۔ اس پر برات بھی نکل آئی ہے۔ چیک کرنے سو، برات ریڈی ہو گئی ہے۔ یہ چیک کرنے سو بچے۔ سویرے بچے کافی تعداد اکٹھے آنے جی اساں نی ویڈیو بناؤ ڈرون نال، تے انہاں نال کوئی نہیں خوش کرنے واسطے انہاں نال ایک ڈرون کلپ بنانے آں۔ تے اے چیک کرنے سو ڈرون، باقی اے چیک کرنے سو جیسے برات آنی ہے اس نے کلپ لینے آں۔ دولہا جیڑا نا گھوڑی پر بہہ گیا، تے نال اس نا ایک دوست، اے چیک کرنے سو۔ تے باقی انہاں بچیاں نال ایک شاٹ بنانے آں، اس طرح اگے شیئر کرنے آں۔ ਹੁੰਦੇ ਵਾਕਿਆਂ ਤੋਂ ਕੁੜੇ ਪਤਾ ਲੱਗਦਾ ਗੱਭਰੂ ਜਵਾਨ ਹੋ ਗਿਆ। ਦੇਵੇਂ ਨਾ ਜਵਾਬ ਵੇ ਤੂੰ ਮੇਰੀ ਕਾਲ ਦਾ, ਮੈਂ ਰੋਵਾਂ ਤੈਨੂੰ ਦਿਸਦਾ ਈ ਨਹੀਂ ਸੱਜਣਾ। ਤੇਰੇ ਵਿੱਚ ਰਹਿੰਦਾ ਏ ਧਿਆਨ ਸੋਹਣਿਆ, ਨਿੱਤ ਮੇਰੇ ਨਾਲ ਮੇਰੀ ਮਾਂ ਲੜਦੀ। ਨੀ ਮੂਨ ਲਾਈਟ ਦੇ ਓਹਲੇ ਬੈਠ ਕੇ, ਗੋਰੀਆਂ ਬਾਹਾਂ ਦੇ ਪਾਏ ਜਾਲ ਸੋਹਣੀਏ, ਤੂੰ ਸੰਗਦੀ ਰਵੇਂ ਮੈਂ ਹੱਥ ਫੜ ਲਾਂ, ਅੱਖਾਂ ਉੱਤੇ ਆਏ ਹੁਣ ਵਾਲ ਸੋਹਣੀਏ। ਤੇਰੇ ਨਾਲੋਂ ਝੱਲੀ ਹਸੀਨ ਕੋਈ ਨਾ, ਤਾਰੇ ਚੰਨ ਅੰਬਰ ਜ਼ਮੀਨ ਕੋਈ ਨਾ। ਮੈਂ ਜਦੋਂ ਤੇਰੇ ਮੋਢੇ ਉੱਤੇ ਸਿਰ ਰੱਖਿਆ, ਇਹ ਤੋਂ ਸੱਚੀ ਸਮਾਂ ਵੀ ਹਸੀਨ ਕੋਈ ਨਾ। ਤੁਰਦੀ ਏ ਜਦੋਂ ਥੋੜ੍ਹਾ ਹੋਰ ਬੋਲਦੇ, ਪਹੁੰਚੇ ਵਿੱਚ ਝਾਂਜਰਾਂ ਦੇ ਬੋਰ ਬੋਲਦੇ। ਅਜੇ ਤੱਕ ਨੈਣ ਸਿੱਲ੍ਹੇ ਸਿੱਲ੍ਹੇ ਵੇਖ ਲੈ, ਤਾਰਿਆਂ ਜਿਹੀ ਜੁੱਤੀ ਉੱਤੇ ਥੱਲੇ ਵੇਖ ਲੈ। ਫਿੱਕੇ ਜਿਹੇ ਫਿਰੋਜ਼ੀ ਕਿੱਥੋਂ ਆਂਦੇ ਹੋਏ ਆ, ਵਾਲਾਂ ਵਿੱਚ ਉਲਝੇ ਪਰਾਂਦੇ ਹੋਏ ਆ। ਸਭ ਕੁਝ ਚੇਤੇ ਹਰ ਗੱਲ ਗੋਲੀ ਨੀ, ਕਦੋਂ ਕਦੋਂ ਤੇਜ਼ ਕਦੋਂ ਤੁਰੇ ਹੌਲੀ ਨੀ। ਗੱਲ ਸੁਣ ਤਾਂ ਲੈਨੇ ਓ ਮੇਰੀ ਸੋਹਣਿਓ, ਕਦੇ ਮੰਨਦੇ ਨਹੀਂ ਮੇਰੀ ਮਨ ਮੋਹਣਿਓ। ہاں جی ویورز، برات نے کوئی ڈرون شاٹ وغیرہ تکے سن تساں۔ باقی برات گئی سی پار، ایک ریفریشمنٹ سی، اس بعد ہن واپس آنی وی ہے۔ تے اس پر دیکھنے چھوٹے چھوٹے بچے کھلتے ہیں۔ سکول کونی گئے اج؟ ویاہ ماری ہوں۔ کتنے پیسے چکے نے؟ کون چکے تساں؟ تساں کون چکے؟ تے باقی ہن برات آونی ہے۔ تے برات تکنے اس گراں وچ جیڑی برات ہونی ہے، جیڑی دور نہیں جانی، اس کی یا تے پیدل پھرنے یا گھوڑی پر یا اونٹھاں پر۔ تے اج نی جیڑی برات ہے، دولہا گھوڑی پر ہے، ٹھیک ہے۔ تے او تساں کی نال اگے شاٹ دسنے آں کہ شاٹ تے تکے وی ہے۔ تے باقی ہن برات آونی پئی ہے تے نال تساں دسنے آں۔ فائنلی جی اس سائیڈ پر روٹی وغیرہ کھل گئی ہے، تے ہن روٹی شوٹی کھانے آں، تکنے کھانے وچ کیا کچھ ہے۔ فائنلی کھانا شانا کھا کے ایزی ہو گئے آں، تے اساں نا کم وغیرہ ختم ہو گیا، تے ہن چلنے آں گھر آلی سائیڈ۔ موٹر سائیکل کرنے آں، چلنے آں گھر۔ آ گئے اپنے جنالا بازار وچ، تے کوئی چاہ نی طلب سی، میں آخیا کہ چاہ وغیرہ پینے آں، سردی نا موسم سی، تے اتھے تکنے سو محفل لگی۔ السلام علیکم، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں شہزاد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں جی ابراہیم بھائی، ماشاءاللہ چیک کرنے سو جی، الحسن فاسٹ فوڈ پر چائے آ گئی ہے، اسپیشلی جیڑے نے منجی نے چاہ، تے باقی اتھے بہنے۔ نہ، نہ، ہماری اپنی ہے، بھی پتہ لگ گیا۔ ہاں، چاہ ہمارے واسطے آئی ہے۔ باقی ہے کہ سارے جو ہے نا مل کے اج کٹھے ہوئے، میں کہا چلو بہہ کے چاہ پینے آں۔ اس پر عامر بھائی۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اے ہے کہ کل نے فون کرنے پے سن، آؤ چاہ شاہ پینے آں، لیکن کل کوئی نصیبہ ہی نہیں سی چاہ۔ کل تو گئے سو، کل نہ، نہ، کل اوپر سا تھا، اوپر بازار بیٹھے سی۔ چاہ شاہ پینے واسطے۔ باقی ہن چاہ شاہ پینے آں، پھر مزید نیکسٹ اگے سین دسنے آں۔